الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستیں کہ یکے قرآن وانی اگہ موبائل ءَ چہ، تو آیا دزماز گرگ آئی واسطہ ضروری؟ انا، موبائل قرآن مجید کہ استیں، موبائل قرآن مجید حکمہ نہ ایں، اگرچہ آئی توکا قرآن مجید مان انت اور آئی مردم گندیت، پرچے کہ اودا آئی توکا حروف نہ لکھتگاں، اے صرف ہما ذبذبات ہاں، کہربائی و بجلی و ہمے چین جوڑ بنت، مردم گندیتے، بلے حقیقتا اودا اے قرآن مجید اے ڈولا اے حرف آئی توکا آن وجود نیستیں۔ تو چم واسطہ اے موبائل اے قرآن مجید حکمہ نہ گپتیں۔ اگر قرآن مجید حکمہ شہ بگرے، قرآن مان ببیت، گڑا شما نشیں کہ شپ روچ مردم دزماز بگیپت۔ و شما نشیں کہ مردم آئی حماما آئی برت نہ کن۔ اور دگہ بازیں احکام گڑا آئی سرا کیت۔ اور چونکہ اے قرآن مجید حکمہ نہ ایں، چم واسطہ موبائل تو قرآن ونت کنے بے دزمازا۔ موبائل دست جنے و قرآن مجید وانے، اشتوکا حرج نیستیں، پرواہ نیستیں۔ اور یہ ضروری نہیں کہ دزماز بگی مردم۔ والله أعلم، صلى الله على نبينا محمد۔